саволи дигар. Устодҷон, шумо гуфтед шахсе ки падару модарро меранҷонад 70 сола ибодаташ қабул намешавад. вале ман падарамонро аз 2 солагӣ надидем. модарам шавҳар кард, ману хоҳарамро бибиам калон карданд. дар ин ҷо кӣ ҳаққи бисёр дорад болои мо? нафарҳое ки албатта ман дар бораи падар ва модар вақте суҳбатҳои зиёд дорам, боз ҳам барои шумо мегӯям ки ино аз муқаддасотанд ва шумо эҳтироми падару модарро ҳамеша ба ҷо биёред. вале падаре ки вақте фарзанда аз 2 солагӣ мақсад дигар нигоҳу бин накард, аҳамияташ надод, ё модаре ки ӯро бурд дар пеши мақсад модари худаш гузошт ва рафт дунболи шавҳар кардан, инҳо падару модар ба ҳисоб мераванд. бародарои азиз, яъне агарчанде ки шуморо партофтанд, агарчанде ки шуморо нигоҳубин накарданд, агарчанде ки шуморо аз гӯем оғӯши гарми худшон бенасиб карданд, вале инҳо дар пешгоҳи Аллоҳи меҳрубон масъуланд. яъне ҳамон вазифаеро ки дин барои инҳо муайян карда буд ки ин фарзанда бояд ки инҳо ба воя мерасониданд, таълим медоданд, ин тарбия мекарданд, вақте накарданд, барои накардагиҳошон инҳо пеши Аллоҳи меҳрубон ҳатман ҷазошона мегиранд. вале агар вақте шумо ба воя расидину баъдан фаҳмидем ки вай модари ту аст ё падари ту аст, шумо барои хотири дин, ба хотири худо рафта ҳамчун падар бо ӯ салом алейктона кунед, рафту омадтона барқарор кунед, ё ба модаратон бошад, хай чизе карда накардан барои онҳо таъна насозен. акӯ ин кор шудагиай, дигар дуюмбора ин гапа мақсад гуфтан ҳоҷат нест. барои ҳамин айдастон омаду бечора бошану нотавон бошану бешароит бошанд. шумо агар имконият дошта бошед, дастшона бигирен, иншоалло савоб мегирен, дуошона бигирен, савоб мегирен. вале акун гап дар сари ӯ падару модароеро ки эҳтиромҳошон фарзу воҷибай, ки онҳо бечора хеле заҳмат кашиданд. албатта ин падару модар аз ӯ фарқ мекунад, вале фарқ ҳам ки кунад, ҳамон ҳаққи падарию модариш аз гардану декин соқит намешавад. падар ё модар, бародарои азиз, як чиза донем ки агар ҳар шакле ки бошанд, ҳар тариқе ки бошанд, вале мо дар сураи муборакаи Исро ояте дорем: аъузу биллаҳи минаш шайтони раҷим ва соҳибуҳумо фи дунё маъруфо. шумо падар ва модара агар чанде ки аз дин бегона ҳам ки бошанд, шумо барои онҳо хидмат кунед, гуфтанд Аллоҳи меҳрубон. шумо онҳоро эҳтиром кунед, шумо ба қадршон берасед. яъне кореро онҳо карданд, шумо минбаъд барои фарзандои худтон ин кор анҷом надиҳед. хуб, саволи дигар. баъд аз намози таҳаҷҷуд 3 ракат қазои витри воҷиб хонӣ мешавад? агар ба шарти бародарое ки мисол қазоиё доранд, мақсадаш агар баъди таҳаҷҷуд хондани 3 ракати қазои таҳаҷҷуд, қазои витрш бошад, мешавад, боке надорад. пешаи таҳаҷҷуда мешавад, баъди таҳаҷҷуда мешавад. аслан барои намози қазо, яъне намозҳое ки аз мо шумо фавт шидан бародаро, хо дар солҳои пешин нахондимшон, онҳо дар гардани мо истодагианд. ҳаргоҳе ки имрӯз худо тавфиқмон додааст, мебинем ки 5 солай, 10 солай, 1 солай нахонда бошем, инҳоро бояд мо дафтару ручка бигирему аз мисол бо як тартибе ҳар рӯза 1 рӯзаша мехонем, 2 рӯзаша мехонем. мо бояд қайд кунем ки мисол 1 рӯзша хондем, 2 рӯзша хондем. ҳамун фарзора мехонем, иншоалло кифоят мекунад. агар витрам ки қазоам ки хонем,
بله در مذهب ما و شما حکم واجب دارد. برای همین ویترم قضای ما و شما میخونیم. بعد از گردنمان این نمازها چیکار میکنه؟ بعد ساقط میشود، یعنی دیگر جوابگری در پیش الله نداریم. لیکن کسی اگر نماز خفتنش مثلا 4 رکعت فرض خوان، 2 رکعت سنت خوان، اگر خواب کنه بعد در نماز تهجدش، نماز شبش اگر وقتی بیدار شید 2 رکعت میخواند، 4 رکعت میخواند، یعنی خیلی که ما در سوال و جواب پیشتر گفتیم که تا 12 رکعت نماز تهجد است. اگر شما خوانین چند رکعتش میخوانین؟ ای پشتش 3 رکعت نماز ویتری واجب خوانین، با نور بالای نور میشه. سوال دیگر: استاد وقتی که دروازه توبه بروی بنده محکم می شود، عملهای ثواب دیگرش چی می شود؟ یعنی عملهایی که بعد پوشیدن در توبه انجام می تید. یعنی برادران عزیز و گرامی، در توبه بر بالای بنده تا زمانی که جان در حلقش است در توبه پوشیده نیست. در توبه بر بالای بنده پوشیده نمی شود. برای همین نیک است هر کسی که تا زمانی که حتی میگه جان در همین حلقش بیاید اگر توبه کند، توبه را الله میپذیرد. ولی یک کار است برادرای عزیز که آدمی که اگر توبه نکرده باشد یا در توبه عادت نکرده باشد، او جان وقتی که در حلقش می آید از کجا توبه کرده میتوند؟ او یک قصه را در باب همین توبه میارد، حدیثی را که وقتی پیامبرمون میارد که جان اگر در غرغره باشد، یعنی یک زمان بعد و خدا جانش میگیرد، اگر در همونجا توبه کند توبهش الله میپذیرد. میگه یک قصه میارن که یک دوزنده بود، میگه بعدا میگه از دوزنده پرسیدن که از همه کار آسان در حالت همین برای دوزنده از همه کار آسان چی کار است؟ گفت همین قیچی را گرفته و همون مقصد متاعی که هست همون متاع را بریدن از همه کار آسان در دوزندگی گفت همین است. گفت اگر جان در حلقت بیاید در تو، آیا همین کار آسان ترین را که 30 سال کردگی، یعنی تجربه کارش باید 30 سال بوده است، آیا همین عادی ترین کاری را که شما گفتیم بریدن متاع هست جان در حلق بیاید، آیا همین کار کرده میتونید؟ گفتن نه نمیتونیم. پس صاحب قصه میگه آدمی که 30 سال تجربه بریدن متریال دارد، متاع دارد، وقتی جانش در حلقش میآید همون عادی ترین کار کردن نمیتواند. نفری که در توبه کردن عادت نکرده باشد، ببین یگان بار به یادش توبه کردن نزده باشد و جان در حقش بیاید، از کجا وای توبه کرده میتواند؟ مقصد این قصه، مقصد این سخن این است که برادرای عزیز، دروازه قبول الله مهربان بر بالای ما و شما گشاده است. هر زمانی که اگر شما خواهین اگر بیایید، الله مهربان شما را به بندگیش قبول میکند، به بندگی شما را قبول میکند. شاعر میگفت ای موی سفید کرده نامسیها، ای موی سفید کرده نامسیها، یک چند گریخته زی درگاه خدا. حق میگوید مرا کرم بسیار است، ناامید مشو بنده بیا عذر بخواه. شاعر میگه فرشته ها ملامت میکردن وقتی آدم میبینن موی سرش سفید شده است و تا حال بندگی نداره، تا حال گویم پیشانی او سجده را ندیده است. میگه ملامتش میکنن که موی سرت سفید شد،
خبری رفتن از این دنیا را برای تو میتید، کی الله مهربان تا عبادت میکنی؟ میگه در این سرزنش ملائکه ها بعد الله چی میگفته است؟ حق میگوید مرا کرم بسیار است، ناامید مشو بنده، بیا عذر بخواه. یعنی ناامیدی نکو بچم، ناامیدی نکو بنده ای من، بیا عذر خواهی کن، من تو را قبول میکنم. برای همین برادران عزیز بسیار یک الله مهربان داریم، بسیار یک الله بخشنده داریم. ببینین برای یک آنی که شما را قبول کند، برای شما یگان مبلغ صرف کردن نیست، برای شما یک ماه یگان کاری وزبین انجام دادن نیست، فقط دست می برداری و الله مهربان همچون حاضر و ناظر میدانی و میگوی که الله مهربان تا امروز حقیقتا من یک نفری بیگانه برای تو بدم، امروز میخواهم که از همین بیگانگی بیرون شوم، میخواهم که آشنا شوم، میخواهم که بر اون ناسپاسایی که کردگی بودم بر اونها نزد درگاه تو پشیمانی آوردم. الله مهربان مرم همچی یک بنده گناهگارم که باشم مرا قبول فرما. الله مهربان 50 سال یا 60 سال از نعمت تو خوردم، از نعمت تو پوشیدم، به همه آن چیزی که بود رسیدم، ولی یک نافهمی داشتم که هیچگاه تو را بندگی نکردم. بازم این بالای من اینقدر شرایط اینقدر فراهمی آوردی. الله مهربان خجالتم، شرمنده‌ام، گناهامو ببخش، کمبودی هامو ببخش. با یک برداشتن دست، با یک مراجعتی با الله، پیامبر نازنین گفتن که التائب من الذنب کمن لا ذنب له. هر کسی که از گناهش توبه کرد مثل نفری می شود که هیچگاه گناهی نکرده است. در حدیث دیگر میگه توبه کننده از گناه مثل طفلی هست که نو از مادر به دنیا آمده است. برادر عزیز این هدیه را و این نعمت ای دست نتی. برای همین در توبه بسته نیست، در توبه باز است. ببینین روز الله در توبه را میکشاید تا گناهگارهای شب توبه کنند، شب میکشاید تا گناهگارهای روز به سوی او توبه کنند. برای همین برادر عزیز رو به سوی الله بیارین، به گناههای پیشترتان، کردگیهای پیشترتان ناامید نشوین. ببینین خجالت نشوین، چیزی بود نبود انجام دادی، امروز الله مهربان داری، الله داری که توبه تو را قبول میکند، فریاد تو را میشنود. برای همین مراجعت کن، انشاءالله خدای مهربان تو را به بندگیش قبول میکند. برای همین دادر عزیز دروازه توبه هیچ وقت بسته نیست، ولی حرکت کنین که تا زمانی که جان مقصد یا حالت محتضر، حالتی که جان تا او زمان تا علاقه توبه را باید کردگی باشی. زیرا در حالت دیگر حالت سکرات های، حالت غمرات های دیگر، تمامی وجودت می سوزد، تمامی عضوها درمندن دیگر، همو بر همو حال خودتو به همو گویم که جانگدازی خودت مشغول میشه، دیگر نه کلمه به یادت میزنه و نه توبه کرده میتونی. الله مهربان دعا میکنم که تمام نفرهایی که اگر چنده که در معصیت آلوده بودند، در کمبودی ها آلوده بودند، خدایا مرحمت کن، در قلبهای اونها هم محبت خطا، ترس خطا جایته و الله مهربان اونها را هم
از زمره نفرهایی کن که روز قیامت از اونا راضی باشی. خب بابا جان میگویند که کسی طهارت خوب کند و کلمه شهادت را گوید، همه دروازه های جنت بروی از باز می شود. آیا این درست است؟ یعنی کدام برادر از ما، برادر از من حاضر اینجا یک حدیث پیامبر می بینیم در این بابم برای شما گفته میگذاریم. برادر ما سوال کردن، برادر عزیز که گفته است کسی طهارت خوب میکند و کلمه شهادت را میگد، همه دروازه های جنت برویش باز میشود. آیا این درست است؟ بله درست است. هر کسی که اگر پای به طهارت باشد و کلمه شهادت را یا کلمه طیبه را اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا عبد و رسوله یا لا اله الا الله محمد رسول الله اگر در زبانش باشد، انشاءالله همه دروازه های جنت بر بالاتون کشاده است. ما حدیث داریم، حدیث متفق علیه که امام بخاری و امام مسلم راویش حضرت ابو هریره هست. میگه سمعت رسول الله صلی الله علیه و سلم، من پیامبر شنیدم که پیامبر چی گفتن؟ این امتی یدعون یوم القیامت غرا محجلین. روز قیامت پیامبرمون میگه که امتای من به میدان محشر آورده میشوند زمانی که اونها بسیار محجلین، بسیار نورانی هستند. ببین جلا میتیان من آثار الوضوء. ای چی حساب؟ ای حسابی که اونها در دنیا پای به طهارت میگشتند. فمن استطاع منکم ان یطیل غرته فلیفعل. پیامبر ما گفتن که یعنی چقدر شما حرکت کنین که در حیات بیشتر طهارت کنین، پای به طهارت باشین. هر یک عضوی را که شما برای پاک کردن میشوین، برای عبادت کردن میشوین، اونها روز قیامت جلا میتین. پیامبر هم گفتن من یکی از حساب همین جلا دادنی همون عضوهای را که در طهارت میشوستین، امت مگو از همین حساب میشیناسم. یعنی شناس شدن پیامبر یا دانستن پیامبرمان از همین حساب میشد است. برادر عزیز، حضرت عثمان میارد حدیث مسلمه، میگه من توضأ فاحسن الوضوء خرجت خطایا من جسدی حتی تخرج من تحت اظفاری. حضرت ابین میگه که هر کسی که اگر طهارت خوب کند، یعنی هر یک اعضاش با پرگی تر کند، سه بار بشود، میگه تمام خطاهایی که در جسدش کرده بود همه خطاها را از جسدش الله مهربان بیرون میکند. حتی از تگ ناخونش هم پیامبرمون میگه الله مهربان خطاهاش نابود میکند. شما ببینید حدیثی را که برادری ما از اینجا گفت، من گفتم بله حقیقت دارد. ببینید حدیث امام مسلم است. ان عمر ابن الخطاب، جناب عمر رضی الله عنه حدیث میارد از پیامبر ما منکم من احد یتوضأ فیبلغ او فیسبغ الوضوء ثم یقول اشهد ان لا اله الا الله وحده لا شریک له و اشهد ان محمدا عبده و رسوله الا فتحت له ابواب الجنه الثمانیه یدخل من ایها شاء. ببینید حضرت چی گفتن؟ گفتن اگر کسی از شما طهارت خوب میکند، طهارت نیک میکند و بعد از آن
анамин калимаро мегӯяд ашҳаду ан ла илаҳа иллаллоҳ ваҳдаҳу ла шарика лаҳ ва ашҳаду анна муҳаммадан абду ва расулуҳ илла футиҳат лаҳу абвобул ҷанна ас-самания, дарҳои 8 дари ҷаннат бар болош кушода мешавад. ядхулу мин айҳа шаъа, пайғамбар могӯ аз кадом даре ки мехоҳад дохил шавад дар ҷаннат. яъне 8 дари ҷанната аллоҳи меҳрубон баъди таҳорат кардан ва баъди бародарои азиз он калимаи зеборо гуфтан, иншоаллоҳ дарҳои ҷанната аллоҳ бар болои шумо кушода мекунад. пайваста ҳаракат кунед, танҳо барои намоз не, доим пой ба таҳорат бошед. ҳатто дар ҳадисе хондум, касе агар пой ба таҳорат аст, яке ногаҳон худо ҷонша бигираву ба калима гуфтан агар нарасад, ҳамун таҳорат ҷойнишини калимаи. бибинед, яъне ҳамчунон аст ки ин ҳамун калимаи ла илаҳаиллаллоҳро гуфтааст. агар ҳар касеро ки ҳадис дорем, ман кана охира каломи ла илаҳаиллаллоҳ дахала алҷанна, касеро ки агар охирон калимаи ин дунёш ла илаҳаиллаллоҳ бошад, ӯ дохили ҷаннат мешавад. пайғамбар мо гуфтанд ки ҳар касе ки агар таҳорат дорад вале ногаҳон яке ҷонаш гирифта шавад, ба калима нарасад, ҳамун таҳорат ҷойнишини ҳамун калимае, яъне ҳамчунон аст ки калимаро гуфтагӣ аст. хуб, устодҷон мегӯяд занҳо мушкилкушо мекунанд. ин чӣ маъно дорад? аслан ман дар ягон маъракае ки ҳамин мушкилкушо мешавад иштирок накардам, лекин аз номаш мефаҳмам ки ҳамин кор кори хайр нест, кори хуб нест. зеро ки мушкилҳои агар дунёӣ бошад, як касе ҳам мушкилоте дорад, мисол як мушкилоти молӣ дорад, як мушкилоти дард дорад, мисол дардша пеш табиб дар муроҷиат мекунад, пулша дар пеши як бародараш, ҳамон мушкилша меброрад. лекин ягон мушкилоте дошта бошаду раваду як каси дигар мақсад ӯ мушкилотеро ки аллоҳ фақат ҳал карда метавонад, агар ин инсон гӯяд аки ман ҳал мекунам гуфтаву бо ҳамин корҳо агар сари кор дошта бошад, албатта ин дуруст нест. аслан ҳар касе ки чӣ мушкилоте ки дорад, бародари азиз, дар ҳозира фақат муроҷиат кунад ба як аҳли илм, ба як аҳли тақво, гӯяд ки дар ҳаққам дуо кун ки мушкилот дорам. инаш иншоаллоҳ ягон гӯем зарару зиёне дар дини мову шумо, дар имондории мову шумо надорад. дар сари қабр арча шинондан ҷоиз аст ё не? ҷоиз аст. болои қабр дар арча шинондан бисёр хуб аст. яъне як дарахте аст ки ҳамеша сабз аст. дидем ки мо дар ҳадисҳо хондем ки пайғамбармон болои дута қабрида ки азоб доштанд, навдаи хурмоеро шикастанд ва болошон мақсад ғӯтонданд ва гуфтанд то вақте ки ин навдаҳо сабз аст, дар ҳаққи бигем соҳибои қабр дуо мекунанд ё сабукии азоби қабр мешаванд. вақте ки арча мешинонем, ҳамеша сабз ки ҳаст, худо хоҳад барои иншоаллоҳ ҳамон нафаре ки дар дохили қабрай, барои ӯ бисёр хайру хубии зиёд дорад. иншоаллоҳ боз ман барои шумо инҷа саволҳои хеле зиёданд. гумон мекунам ки иншоаллоҳ аминаш ҳозирада кифоят мекунад, ба хотире ки хидмам эҳсос кардам ки ана хастагӣ фаром гирифт ва давоми ин масъала ва масоила иншоаллоҳ бо дар рӯзҳои наздик ба самтон мерасонам. аллоҳи меҳрубон тавфиқотона рафиқ кунад, меҳру маҳаббату ихлосотона бо ба дини худо зиёд бигардонад.
السلام علیکم و رحمت الله و برکاته.